علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی گلیں چاروکاں، مروچی من لوٹاں حج ءِ بابت ءَ لہتیں نوکیں و المیں جستانی سرا گپ و تران بہ کناں۔ انچو کہ شما گندگا اے، گوں ما واجہ عاقل ہمراہداری کنگا ایں۔ ما ہمائی ءَ چہ اے سوالاں جست کناں، آ اے پسواں دنتیں۔ واجہ عاقل، مردم جست، حج بدل ءِ بارے مردم جست کنگا آں، بارے تو حج بدل ءِ بابت ءَ لہتیں گپ و تران بکن۔ بسم اللہ والصلاة والسلام على رسول الله، أما بعد. عن ابن عباس رضي الله عنهما قال: أن النبي صلى الله عليه وسلم سمع رجلا يقول: لبيك عن شبرمة. قال: من شبرمة؟ قال: أخ لي أو قريب لي. قال: حججت عن نفسك؟ قال: لا. قال: حج عن نفسك ثم عن شبرمة. درستاں چہ پیش مرچی مراگش ءِ درستیں چاروکانی ما منتواریں کہ ہر ٹیم با مارا چارنت و گوش داراں۔ و مئے مراگش ءِ مرچی مول و مراد حج بدل ءِ بابت ءَ ایں کہ حج بدل چی اے؟ اولی ہمش انت کہ حج بدل ہما حج انت کہ مردمی پہ دگہ مردمی ءِ واسطہ کن۔ ہما حج انت کہ مردمی دگہ وتی نزیکیں سیادی ءِ، وارثی ءِ، پتی ءِ، ماتی ءِ کہ آ وفات بوتگاں یا کہ عاجزاں، حج ءَ اتک نہ کناں۔ نو ہما مردم کہ عاجزیں، حج ءَ اتک نہ کن یا کہ آ وفات بوتا، تو دومی مردم آہی ءِ واسطہ حج بدل کت کن، بلے بشرطے کہ آہی وت حج کتا۔ ہما مردما کہ وت حج کتا، انچو کہ ہمے حدیث ما وانت کہ یک مردمے آ گوشگایا کہ لبیک عن شبرمہ، یعنی تلبیہ وانگایا و نیتی گے پہ شبرمئی واسطہ۔ گڑا واجہ ءَ جست کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ شبرمہ کئیں؟ گوشتے منی براتیں یا کہ منی نزیکیں مردمے۔ گوشتے کہ تو وتی واسطہ حج کتا؟ گوشتے من وتی جند واسطہ تنی حج نہ کتا۔ گڑا واجہ ءَ فرمائیں کہ یبرے تو وتی جند واسطہ حج بکن، پدا رندا شبرمئی واسطہ حج بکن۔ چہ حدیث ءَ چہ معلوم بو ہما مردماں کہ وتی جند ءِ واسطہ حج نہ کتا، آ دومی مردمانی واسطہ حج بدل کت نہ کناں۔ اولی شرط ہمش انت کہ یک مردمے لوٹی وتی عاجزیں پتی ءِ، ماتی ءِ یا براتی ءِ، عزیز و اقارب و رشتہ داری ءِ واسطہ حج بدل بکنائینی تو ہنچیں مردمی ءَ بگوشی کہ آہی وت حج کتا۔ آہی جندے مردم وفات بوتا شر یا کہ عاجزیں حج ءَ شت نہ کن شر، دوئینانی واسطہ آ لوٹی کہ ما حج بدل بکنائیناں تو ہنچیں مردمے اختیار بکن کہ آہی حج بدل کتا۔ نوں ما دومی پوائنٹ مئے ہمش انت کہ حج بدل و عمرہ بدل ءِ تہا چی فرق انت؟ حج بدل، عمرہ بدل، اے ہمے یکیں چیزاں۔ عمرہ بدل ہوں حج بدل یک قسمے، ہنچو کہ مردم حج بدل کت کن، دگہ مردمی ءِ واسطہ حج بدل کت کن، ہمے وڑا مردم دگرے واسطہ عمرہ بدل ہم کت کن۔ ہما مردم کہ آ وفات بوتا یا کہ آ عاجزیں اتک نہ کن، تو آہی ءِ واسطہ اگاں یک مردمے لوٹی کہ ما عمرہ بدل بکنائیناں، تو ایشی ءِ شرط شروط ہم ہمیش انت کہ ہنچو کہ حج ءِ گتاں، یعنی یبرے ہما مردم ءَ بدل کنگی انت کہ آہی وت عمرہ کتا۔ نو چو مہ بی کہ یک مردمی ءَ وت عمرہ نہ کتا و آ مردم گوشاں کہ تو برو فلانی واسطہ عمرہ بکن، انا، بلکہ ہنچیں مردمے اختیار بکن کہ آہی وت عمرہ کتا پیسرا۔ گڑا واجہ مئے دومی سوال ہمیش انت کہ آیا اے بدل عمرہ یا حج بدل ءِ سرا اجر گرگ یعنی زر گرگ، کراہ گرگ چون انت؟ جائز انت یا نہ؟ حج بدل بہ بی یا کہ عمرہ بدل بہ بی، ہر مردم لوٹی کہ ما وفات بوتگیں ماتی ءِ یا پتی ءِ یا براتی ءِ یا گہاری ءِ یا کہ عزیز و اقارب و رشتہ داری ءِ واسطہ حج بدل بکنائیناں یا کہ عمرہ بدل بکنائیناں، تو لازمی انت کہ آ یک انچیں مردمے اختیار کن کہ آہیا ادا مکہ ءِ تہا آیگ لوٹی۔ تو مکہ ءَ آیگا اش انت کہ ہما جہاز ءِ، فلائٹ ءِ کہ است، ٹکٹ بہ بی یا کہ ادا مکہ ءِ تہا آئی ءِ ہوٹل ءِ رہائش بہ بی یا کہ ورگ و چرگ بہ بی، اے درستیں ہرچی کہ ہستاں اے پہ زراں۔ و و چونائی ءَ حج ہما مردم ءِ واسطہ بی کہ آ مالدارے بہ بی، غنی یے بہ بی، غریب ءَ و نہ کہ آئی ءِ سرا حج فرض ایں، نہ کہ عمرہ۔ نو ہما مردم کہ آ امیرے، آئی ءِ گنجائش ہا، آئی ءِ طاقت ہا، تو آئی ءِ سرا فرض ایں کہ آ حج بکن۔ بلے چو کہ آ استطاعت نداری، وت طاقت نداری، عاجز ایں، اتک نہ کن، تو آئی ءِ واسطہ لازمی کہ آ آئی ءِ ہما ہرچ کہ کرایہ ہستاں، آئی ءِ رہائش ءِ گوں ورگ چرگ ہستاں، آ درستینانی بایدیں خرچہ ءَ بداں، ہمینچو کہ آئی ءِ خرچہ باں، تو آئی ءَ آ خرچیان دنت، تو آ پدا آئی ءِ واسطہ حج کن یا کہ عمرہ ءِ واسطہ آئی ءَ عمرہ بدل ءِ واسطہ گوشی، تو آئی ءِ ہما خرچہ درچہ ءَ کشی، تو آئی پراہی عمرہ بدل کن۔ سیمی سوال ہمیش انت کہ اگاں یک مردمے ءَ را حج بدل یا عمرہ بدل کنگی بی، آ گوں کے رابطہ بکن، گوں کے رہوت بکن، چی حسابا؟ او اے بابت تو باریں کمو درشان بدے۔ اے جست کہ یک مردمی ءَ حج بدل کنائینگی ایں یا کہ عمرہ بدل کنائینگی ایں، وتی وفات بوتگیں پتی ءِ یا ماتی ءِ، برات گہاری ءِ یا کہ عزیز و اقارب و رشتہ داری ءِ، تو اول آ ایش انت کہ بچاری کہ ہنچیں مردمے کہ آہی حج بدل کتہ، مثلاً اگر پاکستان ءِ تہا آہی ہنچیں مردمے دی کہ آہی حج وتی واسطہ کتہ و آ لوٹی کہ وتی و یک کسی ءِ واسطہ حج بدل بکنائینی، تو آئی ءِ ہرچہ ہرچی کہ ہستاں آہان کشی تو مکہ ءَ راہ داں ہما حج ءِ موسم ءَ۔ تو چونائی ءَ وہدے کہ چہ پاکستان ءَ کہ یک دگہ ملکے ءَ کیت ایں، آئی ءِ خرچہ درچہ باز بی، ہنچو کہ پاکستان ءِ تہا حاجی کایاں کم از کم آہانا 12 تا 13 لکھ خرچہ بی پہ حج ءِ واسطہ۔ نو ہمے وڑا اگاں چودا چہ یک مردمے بیت ایں، کم از کم آئی ءَ 12، 13 لکھ خرچہ بی چہ پاکستان ءَ یکے اگاں راہ بداں پہ حج ءِ بدل ءِ واسطہ۔ و ہمے وڑا ادا مدینہ ءِ تہا طالب علم موجود انت کہ آہاں وتی واسطہ حج کتا، گیشتریں طالب علم کہ ہستاں آہاں ادا وتی واسطہ حج کتا۔ بلے وہدے کہ آ چہ پاکستان ءَ ادا طالب علمانی گوما رابطہ کن کہ منی یک کسے یا عزیزے، رشتہ دارے، آئی واسطہ حج بدل منا کنائینگی ایں، تو طالب علم آئی ءَ نیم پہ نیم زر ءَ بوت کن کہ 5، 6 لکھ کہ آئی حج بدل ءَ بکناں، پرچہ کہ ادا انچو خرچہ نہ بی، آئی ٹکٹ وغیرہ درستیں کٹ باں، ویزا کٹ بی۔ ادا مدینہ ءِ تہا طالب علم موجود ایں پیسرا، آ گوں کمیں قیمتی ءَ کمتر آئی ءَ خرچ بی و آئی ءِ عزیز و اقارب و رشتہ دار آئی ءِ حج بدل ہم بی۔ و ہمے وڑا عمرہ ایں، یک مردمے لوٹی کہ وتی کسی ءِ واسطہ عمرہ بدلے بکنائینی، تو وہدے کہ چہ پاکستان ءَ یا کہ دگہ ملکی ءَ یکے راہ بدن کہ منی کس واسطہ شما عمرہ بدلے بکنے، تو آئی ءَ ہرچہ باز بی، ہنچو کہ ہنو عمرہ پیکج کہ ہستیں 2 لکھ ءَ کمتر نہ ایں، تاکہ 1 لکھ و 80 ءَ چو بلکن بہ بی۔ بلے ادا جامعہ ءِ توکا گیشتریں بلوچ طالب علم ہستاں کہ آ عمرہ بدل کناں، وتش عمرہ کتا و ہما حکم و احکاماں ہم زاناں، راہ و رہبنداں ہم سرپداں، زاناں درستیں چیزاں۔ تو آ بوت کن 20,000 تا 25,000، ادا 300، 400 ریال آئی ءَ خرچہ بی، مثلاً اگر ٹرین ءَ بروتے کمو گیشتر خرچہ بی، اگاں بس ءَ بروتے، مثلاً چدا چہ روتے مکہ ءَ آئی ءِ رہائش، آئی ءِ ورگ چرگ درستیں پدا ہما طالب جند سرایاں۔ تو آئی ءَ کم از کم 20 تا 25,000 ءَ آئی ءِ کس و عزیز رشتہ دار عمرہ بدل بیتیں۔ نوں ہرچی کہ کس و عزیز ہستاں، اقارب و رشتہ دار ہستاں، آہاں وفات بوتگاں یا کہ آ عاجزاں اتک نہ کناں، تو ادا مئے ہرچی کہ بلوچ طالب علم ہستاں، بلوچستان ءِ ہر کس کہ آ لوٹی وتی کسی ءِ واسطہ، عزیزی ءِ واسطہ حج بدل یا کہ عمرہ بدل کنائینی، تو آ گوں ما رابطہ بکن، انشاءاللہ ما آئی ءِ حج بدل ءِ ہم انشاءاللہ ترتیبہ کنیں و آئی ءِ عمرہ بدل ءِ ہم ترتیبہ کنیں۔ نوں ہر یک مردمے کہ آ لوٹی عمرہ بدل بکنائینی وتی کس ءِ واسطہ یا کہ حج بدل لوٹی بکنائینی تو آ رابطہ بکن، انشاءاللہ ما آئی ءِ درستیں رہنمائی ءَ کنیں و انشاءاللہ ما آئی ءِ درستیں سرپدیاں دین و سرپد کنیں۔ باز باز منتوار واجہ تئی۔ گلیں چاروکاں، انشاءاللہ دگہ ویڈیو ءَ ملاں انشاءاللہ۔ سلامت باتیں مدام۔